بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ آوار جنی بلوچستان ءِ مستریں جیڑہ انت۔ بلوچستان ءَ ٹپ ءُ ٹوریں لاشانی دست کپگ ءِ معاملہ سنگین بوان انت۔ بلوچستان ءِ اصل جیڑہانی سرا پارلیمنٹ ءَ گپ نہ بیت۔ مئے گل ءِ ورکراں ہمک دور ءَ جیڑہانی دیمپانی کتگ۔ بنجاہی وزیر ءُ جے یو آئی فے ءِ راہشون مولانا عبدالواسع ءَ گوشتگ کہ جے یو آئی ءَ گوادر ءُ سیندک پروجیکٹ ءَ ہوار ہچ معاملہ ءَ سودابازی نہ کتگ۔ مئے گل ءَ مدام بلوچستان ءِ ترجمانی کتگ۔ بلدیاتی گچین کاریاں جے یو آئی گڈی مرحلہ ءَ ہم سوبمند بیت۔ گوں اتحادی گلانی ہواری ءَ ضلعی سرکار جوڑ کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریمارکس داتگ کہ ریاست ءِ دیما کس اوشتات نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ ننداک ءِ بابت ءَ تاجرانی درخواست ءِ سرا چیف جسٹس عامر فاروق ءَ گوشتگ کہ ننداک ءِ بابت ءَ سپریم کورٹ ءُ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ موجود انت۔ کنٹینر ایر کنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بیت، انتظامیہ نوکیں طریقہ کار اختیار بہ کنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ آرمی چیف ءِ دارگ ءِ اختیار ہمائی ءِ گورا انت کہ آئی ءِ سرا بیسہ کنگ بہ بیت۔ عمران خان وتی مرضی ءَ آرمی چیف ءِ آرگ ءِ سرا سرکار ءُ دفاعی ادارہاں بلیک میل کنگ ءَ انت۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اگاں سمری مئیت پدا ہم مزن وزیر آرمی چیف ءِ تقرری ءَ کنت۔ آرمی چیف ءِ تعیناتی ءِ واستہ اہل جنرلز ءِ نام مزن وزیر ءِ گورا کاینت۔ اگاں یک اہل افسرے ءِ نام سمری ءَ ہوار مہ بیت، معاملہ آمید گس ءَ چیلنج کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ادارہاں گوں کش ءُ چیل ءِ سبب ءَ جیڑہ گیش بنت۔ استیں جاورانی گیش ءُ گیوار بوہگ ءِ یکیں راہ ہمیش انت کہ سیاسی گل ءُ اسٹیبلشمنٹ یک ءُ دومی ءَ موقع بہ دینت۔ بنجاہی وزیر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ امریکہ ءِ لابنگ فرم ءَ گوں کالبند ءَ پد عمران خان ءَ امریکہ ءِ اسٹیبلشمنٹ ءِ سرا جتگیں بہتامانی سرا یوٹرن زرتگ۔ عمران خان ءَ گوستگیں 7 ماہ امریکہ ءِ سرا یکشل ءَ بہتام جتگ۔ انگت تک آئی ءِ ہیال اتکگ، آئی ءِ سرکار دری پندل ءِ درچ ءَ دور دیگ نہ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ جنرل سیکرٹری ءُ پیسرگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ راج ءَ وتی فیصلہ داتگ، اے جیڑہ ءَ درآہگ ءِ واستہ یکیں راہ پلگاریں گچین کاری انت۔ کپتان ءَ تیر لگگ ءَ ابید راج گوں آئی ءَ ہمکوپگ انت۔ داں وہدے کہ نوکیں گچین کاری نہ بنت، ہمک روچ ملک ءِ معیشت تباہ بوان بیت۔ کوئٹہ ءِ مستریں سرکاری اسپتال، سول اسپتال ہم گیس ءِ بندش ءِ سبب ءَ باز اثرمند۔ اسپتال ءَ گیس نہ بوہگ ءِ سبب ءَ آپریشن تھیٹر ءُ ایدگہ شعبہاں ہم کار اوشت ءِ آماچ بوت کناں۔ اسپتال ءَ آؤکیں نادراہ ہم جنجال ءُ پریشانی ءِ آماچ۔ پنجگور ءَ ایران ءِ بارڈر ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار اثرمند۔ پنجگور ءَ مہلوک ءِ بیپار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک انت، بلے بارڈر ءِ بندش ءِ سبب ءَ بازار ویران انت۔ نہ ایوک ءَ بیپاری مردم تکانسر انت، بلکیناں پوریاگر طبقہ ہم بارڈر ءِ بندش ءِ سبب ءَ بے روزگار بوتگ انت۔ بلوچستان ءِ بازیں دمگاں بشی ہور ءُ ہارانی سبب ءَ ریلوے ٹریک ءَ ہم تاوان رستگ۔ 3 ماہ ءَ پد سبی ءَ داں مچھ ءَ ریلوے ٹریک بحال کنگ بوتگ۔ طوفانی ہورانی سبب ءَ سبی ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ریلوے سروس معطل بوتگ۔ جعفر آباد ءُ صحبت پور ءَ ہار ءِ سبب ءَ بوسا بیپاریاں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ اسٹاک کتگیں بوسا ہار ءَ زوال کتگ۔ چرشی سبب ءَ بوسا ءِ بیپار کنوک دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ ہرچ بوسا ءِ کہ پش کپتگ، آ ہم دلوتانی ورگ ءِ قابل نہ انت۔